ناظرين خبر آهي ڪنڌڪوٽ مان سردار تاج محمد خان ڊومڪي جي سئوٽن شيراز احمد خان ڊومڪي ۽ غالب خان ڊومڪي بجاڻي اتحاد جي حمايت جو اعلان ڪري ڇڏيو آهي. جي ناظرين ڪنڌڪوٽ مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون سردار تاج محمد خان ڊومڪي جي سئوٽن شيراز احمد خان ڊومڪي ۽ غالب خان ڊومڪي بجاڻي اتحاد جي حمايت جو اعلان ڪري ڇڏيو آهي. رابطو ڪرڻ تي فوجل علي ڏاهاڻي جهڙين ويب نيوز کي ٻڌايو ته اڄ ڪنڌڪوٽ ۾ سردار تاج محمد خان ڊومڪي جي سئوٽن شيراز احمد خان ڊومڪي ۽ غالب خان ڊومڪي سان اهم ملاقات ٿي. شيراز احمد خان ڊومڪي ۽ غالب خان ڊومڪي ايندڙ بلدياتي توڙي جنرل اليڪشن ۾ بجاڻي اتحاد جي حمايت جو اعلان ڪيو آهي. فوجل علي ڏاهاڻي جو وڌيڪ چوڻ هو ته سندن جو يوسي ملگزار، يوسي چيل ۽ يوسي رسالدار ۾ تمام وڏو ووٽ بينڪ آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز ڪنڌڪوٽ. اسان ڪلهه پنهنجي ڊومڪي قبائل جي ميٽنگ رکي سي جنهن ۾ اهو فيصلو مشترڪه راء سان ڪيو ويو ته اسان سندراڻي بجاراڻي پينل ۾ هون ۽ هن بلدياتي election ۾ union council Risaldar, union council Malguzar, union council Cheel ۽ ان کان علاوه جنهن به يونين ڪونسلن ۾ اسان جو ووٽ آهي غير مشروط اسان مير شبير علي خان ۽ مير عابد خان سان ڪٺي آهيون هر طرح جو تعاون سنگت سان ڪنداسين. بلڪل اسان جي سڄي برادري جو اهو گڏيل فيصلو آهي جيڪو مير صاحب هاڻي چئي ويو.